السلام علیکم سنگت آک، جوڑ ارے پین خیر ءِ، خوش مسنرے، خیروانی ءِ۔ نما مہربانی، نن بھی نما سنگت آتا ہنداڑے انتظار ٹی تولوک اسن۔ داسہ نمے رب ہیس، نن نم تون ملان بھاز خوش مسن۔ داسہ چنکو مختصر نمے مچہ کہانی اس تینا مست ئنا بنفنہ۔ انشاءاللہ پسند برو نمے، نم بھی یاد کیرے ننے، نن بھی انشاءاللہ نمے یاد کرین بسنن۔ اسہ شخص اس پیشنگا ہنا بازار اسے ٹی، تو اسہ خوبصورت ءُ نیاڑی اس چرینگاکہ ہندا بازار اٹ۔ دا امبل چرینگسا چرینگسا آخر پاسو ءِ ہلک نیاڑی نا، آخیر آ توار کرے کہ ادے ایت خبر، نی دنا اورا اس، یعنی دہن بھی ہرفتو، دنا مسڑ اس، انت قوم اسے اس، پائے نی دنا اورا اس۔ تو نیاڑی ہرا کہ دا انت ہیت اس کرے، تو نیاڑی ہندا توار ءِ کرے کہ ای ارستا ارنا اورا اٹ۔ دا امبل سوچ کرے کہ دادے تینا ارے تو کرے، لیکن ننا بھی کرے۔ تو دا امبل نا است ٹی ہندا تما کہ ہندا عوضانے کروٹ کہ کنے تینا ارے، کنا ارے کرے۔ تو ہندا نیاڑی نا پاسو ءِ تورسا تورسا مائی ویگہ نا ہنا تینا اراٹی، دا بھی ہرا کہ ارا تہ اودے پین جاگہ سے کہ رہینگا، دا آخر ارغ مرغ کریر، کنگر خاچار، ارے زائیفہ تنگان ہنار، دا چرینگا بس ہندا اراٹی۔ کھٹ ئسے آ دا خاچوک اسرہ، دا ٹرپڑ آتا دھڑفسا ہندا کھٹ ئنا کیرغ آن ترسا، ترسا، ترسا درے کھٹ ئے ہندن برابر کرے، چائس داسہ اگہ چھٹ آتے دھڑفو تو اوفتے ہچ خبر تموف۔ تو دا ہنداڑے آخر اٹ برابر کرے تما، دا چھٹ آتے کٹ کرے، دا ارے زائیفہ ہندا ٹرپڑ آتا زیہا دافتے خبر تمتو، دا ہندا کھٹ ئنا پاچ آتے کھٹ ئے ہرفے الا ہنا۔ صاف کہ تما the bush مسر کہ ونج مڑا کھٹ ئنا پاڑکی افس، نن دا واڈ ئنا زیہا خاچوکن۔ تو ارے ہرفک ایتے خبر نے کوئی دشمن اس ارے، دا تو نن تو ہندنو دشمنی اس کرے، دا بھاز بدنامو دشمنی سے، پین دزی اس مریس خیر ئنا اس۔ پائے کنے ہچو ہچڑا خبر افک، ای کنے دشمن کوئی کس افک۔ پائے بلکہ انجو ہرانگ ہناس، پائے بازار آ ہناس اسٹ، پائے گڑا کس خنتویس، پائے اسہ ہندنو ہم ورنول اس اسکہ، ہندن توار کرے کنے آ کہ نی دنا ارا اس، تو ای ہندا ہیت ءِ کریٹ کہ ای ارستا ارنا ارا اٹ۔ پائے گڑا بلکہ ہندا مرے داسہ اودے نئے نی رس کروس نئے، پائے نہ ای داسہ پین نا بندغ ٹی اوخس ہتوٹ۔ پائے داسہ ہنداڑے ارا نا مالکی ءِ کیس، ای داسہ ہندا پاڑتا رند اٹ کاوہ، گڑا کنے سال اس لگے، شش تو لگے، ای ہندافتے آخر ضرور مالکی کروٹ۔ بھائی ٹھیک ءِ، آخر it the پیشنگا ہندن دا فقیر اس جوڑ کرے تینے، پنڈسا کنسا علاقہ تیٹ ہندن چرینگسا چرینگسا بس اسہ جاگہ سے کہ خنا یرہ مچی سے ہنا، قبرستان سے ہناکہ ہنداڑے پائے او قضیہ اس مسنے، ہرفے نیاڑی سے نرینہ سے، پائے نیاڑی سے۔ آخر سلیس ہنداڑے جنازہ مس، دفن کریر نیاڑی ءِ، ہڑسینگار ہنار توس مچ مس دعا خواہنگا۔ ارغ مرغ بھی تسو تا، دا فقیر ہنداڑے تولوک ءِ، داسہ ہر کس تینا ہیت اس کیک، ای دہنو کاریم اس کریٹ، اسٹ تینا ہندا نوجوان توار کرے، یار ای بھی دہنو اسہ کاریم اس کریٹ۔ دا خف تورک پائے انت، پائے دہن اسہ نیاڑی اس خناٹ خوبصورت ءُ، اوڑان ہرفیٹ کہ نی دنا ارا اس۔ تو دا نیاڑی توار کرے کہ ای ارستا ارنا ارا اٹ۔ ای ہراٹ دا نیاڑی تینا تو ارے کرے تہ، لیکن کنا گڑا کنا است ٹی ہندا جذبہ بس یار دافتان ای انت کیو گڑا دا ہمو کریٹ، ننکان ای چرینگا مائی ہنا اراٹی تینا ای چاری کریٹ تہ داڑے کہ رہینگاٹ پین جاگہ سے کہ اگر خاچان تونگار ہنار اوفک گڑا ای بسٹ۔ دافتا ٹرپڑ آتے دھاڑے آٹ آخر ہندا کھٹ ئنا کیرغ آن تسٹ برابر کریٹ، کھٹ ئنا چھٹ آتے تھڑیٹ، کھٹ ئنا پاڑتے ہرفیٹ بسٹ پاوہ داسہ ہرب کہ ارستا ارے انت اس کیک۔ تو دا تینا کسہ ءِ کرے، دا فقیر بنگ خنا تہ بھی ہم داسہ پاسو ءِ تہ ہلک یار ہرادے ارا تہ آخر دا چرینگا تینا ہنا اراٹی خاچا۔ شام تما آخر خاچار دا تغ ٹی ہنار، دا امر کرے ہندا ہنا میت ءِ ختا کشا ہیس دا مونا ہم پاسو ٹی تہ مریفے تخا۔ ہلک زائیفہ نا تہ دوٹی مائی خن تے ملا پائے دیر اس پائے کچ پائے زغم دوٹی تس پائے کچ اس کسفونے۔ ہرفے دانا زائیفہ راہی مس۔ تو راہی مس آخر اٹ کسر نیاڑی ءِ توار کرے کہ کنا قیامت نا دے اسکان نہ کنا ایڑ لمہ اس ہچو ای نا ودی کروفٹ انشاءاللہ نی خلیپہ۔ بس ای اسہ مقصد سے کہ نے دیوہ کنا مقصد اس ارے۔ درے ہنا دا شام آ خاچا صاف کہ تما بش مس ونج بھڑا زائیفہ افک، دا تو میت ءِ اراٹی کنا۔ داسہ تو کنے کھسفور۔ امر کرے ہشاری کرے گڑاس ٹپڑ مپڑ تینکہ کشا کشے تو ہیس ارائے خاخر تس۔ ہوئیر کرے فریاد کرے کہ کنا ارا ہشنگا پر زائیفہ کہ بھی ہنداڑے ہشنگا۔ ہر کرون بھی صاحب بس خاخر ٹی ہشنگا ہنا۔ آخیر نیٹ داسہ دا ہندا فقیر مس، داسہ پنڈس کنیک ہندا امبل نا جند، زائیفہ ہنا، ٹپڑاک ہنار۔ پنڈسا آخیر ہنائی علاقہ ٹی چرینگا بس امبل خنا درست کرے تن۔ پائے فقیر برک ہنداڑے رہیفے تہ، ایس ارغ مرغ تس تہ، ایتے خبر نے زائیفہ الواد ارے اف نے، پائے کوئی کس اف کنے۔ پائے گڑا پیسہ ارے ای تو نے تو گڑا کنا ایڑ ئس ارے ای برام تیوہ نے۔ پائے پیسہ اخس؟ پائے 800 روپئی ہلوٹ ای آن نے۔ انتئے ہشت پاٹ دریسس، 800 روپئی ہلوٹ کنا ایڑ ئس ارے، ہندادے برام تیوہ نے۔ دا پائے ہو کنتو ارے۔ کشا تس تہ پیسہ غاتے، دا ہنا ایڑے تینا پائے داسہ ادی ہمے مست ئنا ارے تو وری نکاح نے پوسکن کیوہ، کچھ چپیس، لیکن شام آ نہ مونے تینا ڈسیس تہ، نہ ہیت کیس ای تو تہ۔ ہنا ایس ملا ئس آخر شام آ نکاح مس، دا بس، دا مائی مونے بھی پاش کپک، کہ ہیت کیک، ہیت بھی کپک۔ صاف تما بس پائے دا فقیر جوڑس جن نے چناک نے، پائے وعدہ وا اسہ گنگوس تسنس کہ نہ ہیت کیک، نہ کہ پین، نہ مونے بھی پاش کیک، دے چا امر اسٹے۔ پائے او با گنوکس امر گنگوس افک توار، پائے سلی توار کے ہرفی انت امر گنگے۔ توار کرے پائے ادی، پائے جی ادا۔ پائے دا ادی مونے نے پاش کوا ہریا تینا، مونے پاش کہ کرے، پائے فقیر ایت خبر رست کیسہ کپیسہ تہ، دا ہرا ونج وڑا دا ہمے مون نا زائیفہ کنا۔ پائے رست کیسہ تہ، پائے ہو۔ پائے ہندا خاطر آ نے تو ہیت کتو کہ نا است تسلی مرے، نوا کہ ارے اسہ بھاڑیس درینے تہ نے بھی معلوم مرے کہ ای ادی کریٹ تہ او ادا کرے۔ ای ہمو 800 ئے ہلکونٹ، یعنی ہمو ہشت پاٹ دریس۔ پائے واقعی کہ نی ہمر کہ مائی پارینے کہ ارس تہ ارے اسے، واقعی کہ مسنس ای تتونے۔